الحمد لله رب العالمين، والصلاة والسلام على الرسول الأمين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. إن شاء الله تبارك وتعالى كتاب كينيا الأربعين في حقوق رب العالمين جلو كيس لكنتي جرها الرسي حديث تربفا كيس جرة عن عبد الله قال: سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول، عبد الله عبد الله بن مسعود رضي الله عنه: إن الرقى والتمائم والتولة شرك. جاء إرجمان ربي عليه الصلاة والسلام. كان حديث كان أوديسي أبو داود رضي أبو داود لا رحمه الله تبارك وتعالى. ابن مسعود مال جلا يقول: إن الرقى والتمائم والتولة شرك. جتشو كان أجي إرجمان ربي راتي عليه الصلاة والسلام جل إن الرقى جتشون رقى جتشون رقى جتشون جاوان نمتك أرامله سنو بيتو رقى جتشون كان جني تعريفا قونو. والتمائم تمائم جتشونس هنو فإن شاء الله ناسفنا قرو ما أما يوكامور دبرسني ريونة تفكات تمائم جتشون مال جتشو كثير سرت دبرسني جر نعم. وأن أفت مرمى نمارة الراسنا يروبا يجو ليرة لك الراسمو جرانا ميجا وأن فكت الراتي نما الأول جلني يادو وأن خيري نما فدا يوكا نما فقوتا جلني أمنو جتشون كان كان رجمان ربي كاسي والتولة جتشون كما كان سحري لجلا النهاية لابن الأثير كيستكم الأفي تولى جتشون سحري راتي لك أما ولمن توكو توكو مو سحري راتي كان لك مسجرا سحري راتي كان لك مسجرا جلو تولى تأكي تولى جتشون مو كان أبا منا في هذا منا جالتشي سرا جتشون كن هندم تيو شركون شركي لا جلان رجمان ربي عليه الصلاة والسلام. شركة كاملة جنان مو دبرسني جنان درسي دربكي ستي على حسب. أما في جا كان سرت فسروا شرك أصغر جنة فسرا معرف جنان ابن تيمية رحمه الله كما سنجرني جتش ربي في جتش رجما ربي كستي شرك جريه هالك أن تنوينان أفنان تو تعريفا قول أمين الشرك تنجل أمين شرك جل أفنان الأصل فيه أنه شرك أصغر شركي تقول وانت جلني في ابن تيمية رحمه الله كتابة كيسر قاجرا إلى لني لكن إنسان كان جتشولا داني كان أفكم ساني تجا شرك أصغر جنة فسر شركي تقول جنة جتشولا أمتهم دبة كن هندم تيو رقانس رقان كن إني جلمي رقاك كميتو شركا أصغري لكن جلمت رفنا تمائمني في التولى ورجل من كن سادني يو شركي لا جنة شركي قد هالتاني نسموك أبو. لكن أما في حديثك أنا كست كم بربادة من شرك أصغر جنة جتشول. حديث كان الراتي فايدة باية فلنا إن تكفى رقعة جتشون كما دبرسني جمع رقية رقية جلمتي باينا رقية لا تكون شيء رقية جلمتي باين شيء رقعة جلمتي جتشون إني رقان سنمو جتشال جتشان علاج قلت جتشون جتشان نما تكو حكمو جتشون حكمنا أفاني أكا جتشون جتشون كنافو الذي يعوذ بها صاحب الآفة نمي كوبان قبمي رقا سنان جتش سناني كم اتي جتش سنتي فيوف كان قراولا جتش جتش سن كان قرامت ويدا والتولى تولى جتش مكو مسبل سلا دبرسني وان ابا مناف يوكا وان هذا منا غرا ابا منا تجالتشي سولا اني لما فان فايدان لما فان كان كيسا فدنو رقان الدولة متقودمو شيء رقان الدولة متقودمو شيء أسراتي فراتشو ندندين إن تكفان مشروعة إن لما فان ممنوعة رقا كان شريعان نف إيامي في رقا شريعان نلوي جن الدولة متقودو ندندين يا إن شريعاني الرقى الممنوعة إن شريعان نما دويته ما تضمنت شركا وان شركي وفي ساق أبونا رقاتي إيه وانت شركي وفي ساق أبو يو أرجني وانت سن حرام كثير يكوك أبنا كان لكن شرعنا ران أويتي جتشون مالف جنة لما جاء عن عوف بن مالك الأشجعي قال: كنا نرقي في الجاهلية فقلنا يا رسول الله كيف ترى في ذلك؟ فقال: اعرضوا علي رقاكم لا بأس بالرقى ما لم يكن فيه شرك. رقم الربي عليه الصلاة والسلام عوف بن مالك الأشجعين مال جليني كنا نرقي في الجاهلية تو إسلام ما نفندر زمن جاهلية كيس رقا قونا تري ولتي قرانا تري جتشو القرآن مثل كنسان قراني جتش مبرا وداني لكنساني رقع ولف قدني كان كرقى العقرب فوانت جنا مجرد تلفنا إن شاء الله وأنا كان الآني رقى ولف قونا تري Ergamaa Rabbiidhaan deemnee maal yaadni keessanii wanta kana keessatti maal nuuf jettu jennee ergamaa Rabbii gaafanne kayfa taraa fi dhaalika jedha. Faqaala i'riduu calayya ruqaakum ruqaa keessan isa walitti qaqqaraatan sana mee kottaatii natti agarsiisaatii garuu maalumaaf immoo laa ba'sa birruqaa maa lam yakun fiihi shirkun shirkii amma of keessatti hin qabatinitti ruqaan waan tokkoyyuu rakkina hin qabu jedhan ergamaan Rabbii alayhi salaatu wassalaam jechuudha. Kanaafuu ruqaan kan dhawwamu kan shirkii of keessaa qabudha jechuun immoo mafhuuma hadiisa kanarraati hubachuu ni dandeenya. Inni الرقى الممنوعة المشروعة jechuun immoo kan ergama Rabbii shari'aa nuuf godhan immoo ruqaa keessaati kan hin dhawwamne jechuudha. أجمع العلماء على جواز الرقى عند اجتماع ثلاثة شروط. علماء كينيا علماء إسلاما رقان شرطي سدي yoo guuttate ruqaa sanatti fayyadamuun khilaafa tokkoyyuu yookaan waldhabbii tokkoyyuu isaan gidduutti akka hin qabne nuuf kaa'u. Inni tokkoffaan an yakuuna bikalaamillah jecha Rabbiidhaan yoo ruqaa kan goonu taane kun khilaafa tokkoyyuu hin qabu tokko. Inni lammaffaan jecha Rabbii jechuun egaa bi'asmaa'ihi wa sifaatihi maqaa Rabbiidhaanis sifaata Rabbiidhaanis ruqaa gochuun keessa ni gala. Wanti kun waan tokkoyyuu khilaafa hin qabu jechuudha. Ulamoonni wanta kana dhawwan hin jirani. Wa billisaani al-arabiy أو بما يعرف معناه. إني لما فهمه جتش أفان أربا أن تويسا جتشون جتش ربي أن تنس كلمة أفان أربا تا يوكامو وان فهممو وان هبتمو أفان أربا ما يو وان انتهين كيساتي جتشون أفان أربا يو هنت إما لي وان معنى أنسى وان هيك نسى بيكمو انتانا ركنا نكبو kana keessattis culamoonni wal dhaban hin jiran jechuun afaanuma Oromiffaan yoo amma fakkeenyaaf ruqaa gochuu hin dandeenya jechuudha. Yaa Rabbi fayyisi keessaa ba'i jennee iyyuu afaan dandeenya. Jinnii faarraatii ruqaa gochaa jirra taanaan jechuudha afaan biraadhaan. Waan yactaqida anna arruqya laa tu'athiru bidaatihaa bal bidaati Illaahi tabaaraka wa ta'aalaa. Ruqyaan godhamaa jirtu kun jechi Rabbiyyuu haa ta'u malee kan qara'amu garuu kan ta'athiira godhu kan nama fayyisu Rabbi ta'uu isaatti amanuu kana qoma keessatti qabachuu fi gaafa ruqaa goonu kanatti amannaan haala sadan shartiin sadan kun guutamee ruqaan godhamu kuni ulamoonni ijmaaca qabu yookaan waliigaltee qabu ruqaan kun haqqi ta'uu ishee irratti jechuudha. Faayidaan inni itti aanu annaftu wa fiihi fawaa'id. Gaafa ruqaa goonu annaftu jechuun afuufuu jechuudha. Afuufuu jechuun garuu afuufuu hancufa keenya xinnoo itoo hancufa akka kitaaba namatti tufuu hin taane yookaan hancufa baay'ee namatti tufuu hin taane inni afuufta garuu afuufa jiidhaa wayii gootaa jechuudha. Kanatu naftu jedhama. Kanaaf nafkhii fi nafsiin kanaan adda ba'u. Nafkhii jechuun afuufuma qofadha. Afuuruma kee afuuftatuu afuura sana hin jiisisiin hancufaan. Inni lammaffaa immoo tafil kan jedhamu jira. Tafil jechuun immoo tufuudha. Isas miti asirratti kan jechaa jirru kun. Tufuu osoo hin taane yookaan immoo afuufuu qofa osoo hin taane nafs jechuun afuufuu afuura keenya sana immoo jiidhaa goone xiqqoo isheetti makne jechuudha hancufa keenya. Kun maal hukmiin isaa jennaan culamoonni اختلفوا فيه على قولين. علماء الإسلام علماء أهل السنة والجماعة دولة متي ودمني كان الرتسي إني تكفان إن دندأ موجرا هو قول عكرمة وأنا نفسين كن تفصيلا ما دبني دبر سنيني إن دندأ موجرا وهو قول عكرمة وأصحاب ابن مسعود وطائفة من أهل العلم. عكرمة في أصحاب ابن مسعود وعلماء نجد من جد كوفا كان ورطرني إنسان وأن تكون إن دندأ موجرا أراهم الآية. والثاني الجواز jechi lammaffaa immoo culamoonni warri biraa immoo maal jedhani hin danda'ama wanta kana hojjechuun jedhan faayidaa qabaa jedhan. وهو قول ابن سيرين وطائفة من أهل العلم. ابن سيرين كان كان جرو عالم بكماله لما جاء عن الزهري عن عروة عن عائشة رضي الله عنها أن رسول الله صلى الله عليه وسلم كان ينفث في الرقية. إرجمان ربي عليه الصلاة والسلام فيما أخرجه ابن ماجه وصححه الألباني حديث يكون ألباني صحيح على جلاني جرو إرجمان ربي رقية قافة قولن ينفث إن هفوف ثراني هفوف هفو رجي لا كنافو دليل لكن وانت جرو فيه هندن دأما جلاني علموني توكو توكو نفكا أني جرو. وكان الإمام أحمد رحمه الله يكره التفل هن تفهم وجه الإمام أحمد أما تفومتي رقية كيست كأنما تتفو جران وأنا كسي نجب ترن إمام أحمد فاجت شوي. ولا بأس بالنفخ أفوفو كفميوتي ركنان كبوجه الإمام أحمد قالوا علموني أكو مسألة دبر سنين نفثين لكن تبربادة مثلا يكونوا حديثني عائشة راتي سمونه رفي جرا. وأن تبيكو قبنو رقان كوني سبيلها سبيل العلاج waan ittiin namni hakkamamudha malee akka zikriitti waan ilaalamu miti jedhu culamoonni keenyaa jechuudha. كما قال ذلك ابن العربي المالكي ما الجدا أن الأصل فيها الإباحة والحل ما لم تكن شركا وكانت نافعة وليس الأصل فيها المنع والتعبد كسائر الأذكار. أنا سردت كم بربادة مرقا جتشون أك عبادات إلى لوسونتان أك عبادات إلى لما akka zikrii of keessaa qabatan akka zikriittis ni ilaalama garuu maqsuurni isaa inni guddaan itti barbaadamu alcilaaj wanta sana nama dhukkubsate sana hakkamuu wanta ta'eefi akkuma hakkamannaa biraatti xukmiin isaa ilaalama wanta khayrii yoo ta'e wanta gadhee of keessaa hin qabu yoo ta'e wanta shirkii of keessaa hin qabu yoo ta'e halaaladha jennaa jechuudha. Inni afraffaan yookaan faayidaan keenya inni afraffaan اختلفوا في رقية الكتاب للمسلم. Namni kiristaanni muslimaaf ruqaa gochuun danda'amu hin danda'u kan jedhu culamoonni wal dhabanii jiru. Ruqaa gochuun egaa silas quraana qofaan miti jennee jirra. Waan biraadhaanis godhamuu hin danda'ama jennee jirra. Garuu kana keessatti culamoonni wal dhaban inni tokkoffaan almana hin danda'amu jedhan warri kiristaanaa muslimaan ruqaa gochuu hin danda'anii jedhan. وهذا مذهب مالك رحمه الله يوكا رواية عن مالك إمام مالك الراتي روايان kun dhuftee jirti jechi tokko gara riwaaya baay'eetu jira isaan irraati jechuudha kun riwaaya anhu وقال لا أحبه hin jaalladhu wanta kanaa jedhan mushriktoon ahlul kitaabiin kan kiristaanni faa warri amma biyya keenya jiran kiristaana jedhamu isaan musliimoota ruqaa gochuu hin qabanii jedhanii jechuudha. Inni lammaffaan aljawaaz warri tokko tokko immoo lakki hin danda'ame jedhanii laakiin sharxii wayii godhan in kaana bikitaabillah jedhan yoo isaan kitaaba rabbii namarratti qara'u ta'e rakkina hin qabu jedhan. Yoo isaan kitaaba rabbii namarratti qara'u ta'e rakkina hin qabu kitaaba rabbiidhaan yoo ta'e jechuudha. وهو قول الشافعي رحمه الله الإمام الشافعي لكما كان إمام الشافعي رحمه الله وأنت كان نف إبساني جلوس الرتي yoo kiristaanni muslima ruqaa godhe hin danda'ama jedhanii warra culamoota dubbatan keessaatii imaam shaaficiin tokkodha jechuudha. طيب وكذلك جاء عن أبي بكر الصديق رضي الله عنه أنه دخل على عائشة أبو بكر رضي الله عنه قرأ عائشة تسينا نقافتكو مناشي ديماني عائشة رضي الله عنها mucaa Abu Bakr akkuma isin beektanii deemee ergamaa Abu Bakr gara mucaa isaa Aishaatti deemee wahiya tashtakii dhukkubsattee turte Aishaan wayahuudiyyatun tarqiihaa yahuudiyyaan tokko immoo yahuudiyyaa jechuun dubartii yahudaa taate tokkotu tarqiihaa ruqyaa gochaafii turte eenyudhaan Aishaa saxaabiyyaadha isheen saxaabaadha haadha manaa ergama rabbiidha. يهودا تكتو رقع قتشا في تري كن ثبتي جرا فقال أبو بكر أبو بكر ما نجري وأنت كان قافة إلى له ارقيها بكتاب الله كتاب ربي الرقيا قوي فيه يهودا ميوها تات ملي كتاب ربي الآن كتاب سنة كراتي يورقع مسلم وتاف قوتي ركنن هنك أبو جتشون كان الراتي كان الراتي في كان الراتي فيدا من جتشولا وهذا أخرجه مالك رحمه الله الإمام مالك في الموطأ وسنده صحيح. الوجه الخامس يكافئدان النشانفان يجوز كتابة القرآن في شيء وشربه يكا وشربه كتابة ربي وأنت تقرتي برسني كان كلوحي فاتون نندا يكا كان كورقة فاستون نندا وأنا كسرتي برسني إسابودي وأنت تشئكني لقون إن دندا أم أكا أكا منات فيدا كوني سيجتشون kunis salafoota keenya irraatti argamee jira wanta haraama miti namni keessumaatii ija faa qabu namni sihiriidhaan rakkate yoo jiraate wanti kun wanta jarrabamaa tajribaadhaan beekamu wanta ta'eef culamoonni keenyatti hojjechaa turan wanta ta'eef kan akka imaam Ahmad faatu wanta kanatti hojjechaa ture rakkinaan qabu jedhaniis dubbatanii jiru al-imaam Ahmad وكذلك ابن تيمية رحمه الله وابن القيم isaan rakkina akka hin qabneen of kaa'anii jiru jechuudha. Wanta kanatti fayyadamuun. Kanaafuu wanta akkas akkasii kan of dabarsuu hin qabnu rakkinni nurra jira taanaan dhukkuba faa qabna taanaan wanta kanaan dhukkuba keenya irraatti fayyuu fi tattaafachuu qabnaa jechuudha. قال ابن القيم رحمه الله ورخص جماعة من السلف في كتابة بعض القرآن وشربه وجعل ذلك من الشفاء الذي جعل الله فيه. gariin salafotaa culamoota salafotaa keessaatii rakkinaan qabu jedhanii kitaaba rabbii barreessanii isa booddee dhiqanii waan ittiin barreessan sana dhiqanii dhuguun Wanta kana immoo akka qorichaatti ilaaluun rakkina hin qabu jedhanii salafoonni keenya tokko tokko nuuf ka'anii jiru jedha. وذلك لعلوم الاستشفاء بالقرآن. ابن القيم جيتش كان كان نجد كتاب زاد المعاد كيستنا، وذكر أيضا يوكا الإمام أحمد أكو مسألة برسنيسي وأنت كانوا جيتشو ساني بيننا كنافو علموني وأنت كان الرجل وكنافو اتفيدموا قبلنا جيتشو لما نفجنا القرآن وننزل من القرآن ما هو شفاء ورحمة ربنا عز وجل. القرآن نيبوسنا قرآن سلمون نوف قريتش كتين نوف كاسيجرا كنافو قريتش من قرآنا haala amma ka dubbanne kanaanis itti fayyadamuu ni dandeenya jechuudha. والله تبارك وتعالى أعلم، وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.